quan arriba les 5 hores, tots de gent i la suplicació que ara farem el bon. یہ امتحان ہے تیرے اسار کا خداری کا کہ محمد سے وفا تو ہی تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لطف کرم تیرے ہیں بلی اغیار کا چاہنے والی دنیا رہ گئی اپنی نے ایک خیالی دنیا ہم کو رسند ہوئے اور انہوں نے سنبھالی دنیا پھر نہ کہنا کہ توحید سے خالی دنیا ہم تو جیتے ہیں کہ دنیا میں تیرا نام رہے کہیں ممکن ہے کہ ساقی نہ رہے فیسلٹیز نشتے او پیو کاغذ باندی دا خو اختیارات ختم کری دا سی تر تا ختم دے شی چتا یو کاغذ دا اسمبلی نا پاس کا او دا خو حیثیت پا ختم شی دا دا مودی دیوانا بند دے پاشست خوی دے دا پا نسل کشی باندی دا مسلمان نسل کشی کئی دا را دخلت بہمینا دا یو دا سی قوم تا آواز ورکڑے یو دا سی قوم تا بزان پر سر اکڑے چی آخوی دا شہادت دا جذبی دا سرشار دی آغا دا طریقی پیجنی او تالی پا مختلف وقتون من شکستون در کری دی او سنی تیاری دل وسوس را ارتاوی کری دی تالی شرم پا کر دی او پا یو پانا باندی دا کشمیر حیثیت نچی بدلی دی با قیده پا دی باندی یو وولس قرار دادون دا اقوام متحده موجود دی او دا تسبیا طلب مسئله دا دا 1947 نا و اے مودی کڑی دی غلطی دا او اس میں کہ خیر سر ترسے